مئے لوگ یک راہشونی ءَ زبہر بوت۔ نبشتہ کار ثابتہ برکت۔ منی واجہیں پت برکت بلوالا ءِ زند ءُ ازم ءِ بابت ءَ چیزے گوشگ لوٹاں۔ باز مردم ءِ ہمراہی ءَ منی ہم واہشت بیتگ کہ وتی پت ءِ یک انٹرویوے بگراں، دانکہ من ءَ آئی ءِ زند ءُ ازم ءِ بابت ءَ گیشتریں سرپدی برسیت۔ بلے زند ءِ بازیں دستگٹیانی سبب ءَ من ءَ وہد ءَ موہ نہ دات۔ اسلم عثمان نامیں مردکے ءَ آئی ءِ کسانیں انٹرویوے گپت۔ من ءَ سک باز وشی بیت۔ من آئی ءِ سک باز شکر گزار اوں۔ آ انٹرویو ءِ تہا پت وتی زند ءِ بابت ءَ بازیں گپے گیشینگ ءَ انت۔ برکت بلوالا بزاں منی پت دشت بشولیگ ءَ کاہدہ نور محمد ءِ بازار ءَ شمبے کلمی ءِ لوگ ءَ ودی بیتگ۔ آئی ءِ ودی بوگ ءِ رمس ءُ سالاں من نزاناں۔ آ وہد ءَ مئے کہول ءَ چوشیں وانندہے نہ بیتگ کہ اشاں وتی ریکارڈ ءَ نبشتہ بکنت۔ آ وہد ءَ پہ گریبیں مردمانی واستا وانگ یک بلاہیں جیڑہے بیتگ۔ منی پت وہدے رستگ، بٹیرک بیتگ، گڑا آئی ءَ پس چارینتگ۔ منی پیرک ءَ وت باز پس بیتگ، بلے پت ءَ بازار ءِ پس ہم چارینتگ انت۔ آئی ءَ پس ءِ چارینگ ءِ وہد ءَ سوت گوشی ءِ حب ءُ واہگ ہم بیتگ۔ جنگل ءَ آ وہدے کہیری ءِ سرا در کپتگ، گڑا آئی ءَ زہیریگ الہان کتگ۔ منی پت وہدے جوان بیتگ، آ سرپد بیتگ کہ منی تہا گشندہی ءِ سنچ است۔ گڑا آ سبزل سامگی ءِ کرا پہ گشندہی ءِ دربرگ ءِ ہاترا شتگ۔ سئے چار روچ ءَ آئی ءَ ہمائی کرا بیتگ۔ چیزے نہ چیزے در برتگش ءُ پدا اتکگ ہما شوانگی ءُ کہیرانی سرا زہیریگی وتا وشنودی کتگ۔ وہدے ابا ءَ سوت گوشی شریں وڑے ءَ دربرتگ، گڑا سبزل سامگی ءِ کرا پہ دربرگ ءَ رو ءُ آ بند کتگ۔ پدا سیر سربراہی بیتگ، وت سوتی ہم گوشتگ ءُ ڈول بزاں ڈیمبک ہم جتگی۔ آ دور ءَ اسپیکر نہ بیتگ، سانو ءِ ریڈیوے زرتگی، میکے پر کتگی، میک ءَ کرزے بستگی ءُ سیرانی سرا سوتی گوشتگ۔ منی پت یک جوانیں اوژناگرے ہم بیتگ۔ چو کہ مئے میتگ ءَ کئور ءَ ءُ ڈگاراں اگاں چکے یا مردمے آپ ءَ برتگ، گڑا منی پت ءَ کشتگ۔ مستریں گوشنت، تئی پت ءَ کسانی ءَ مدام گلیرے گٹا بیتگ، جنگل ءَ ویل بیتگ۔ کہیرانی ٹل ءَ گوں گلیر ءَ ءُ پدا زہیریگی پدا بیتگ۔ یک وہدے ءَ پہ شکار ءِ ہاترا آئی کرا تپنگے بیتگ، بلے بلوچستان ءِ نگیگیں جاورانی سبب ءَ پت ءَ تپنگ ہم ببا دات۔ انیگیں وہد ءَ آ ساری وڑا شکار ءَ نہ شتگ۔ منی پت ءَ وتی اولی سانگ پنک بنت پنڈک ءِ گوما بلنے گورا کتگ۔ اے وہد ءَ ابا یک کاملیں گشندہے بیتگ۔ ساز ءُ زیمل ءَ گوں وتی بارگیں گٹ ءَ سک آژناگ بیتگ۔ میتگاں ہرچ سیر ءُ سربرا پت ءِ سوتاں گوشتگ ات۔ منی پت ءِ بنداتی سازگر واجہ پکیر، واجہ ہدا بکش، واجہ امیر بکش، بزاں بینجو ءِ ماسٹر بیتگ انت۔ ءُ پدا داں دیراں آئی ءِ وسرک استاد گپور، ہدامرزی بینجو والا آئی ءِ بینجو ءِ ماسٹر بیتگ۔ ءُ پدا گڈی وہدا استاد داد اللہ ءُ شاہو ابا ءِ بینجو والا بیتگ انت۔ منی پت سکیں سسائی مردمے بیتگ۔ ساز ءُ زیمل ءِ دیوانگی بیتگ۔ آ بینجو ءِ جنگ ءَ ہم سک بلد بیتگ۔ استاد داد اللہ اے گپ ءَ وت گوشیت کہ منا بلوچی ساز استاد برکت ءَ دربرائینتگ۔ وہدے آئی ءِ دوست ءُ عزیزے لوگ ءَ آئی ءِ چارگ ءَ اتکگ انت، گڑا آئی ءَ بینجو جتگ ءُ آ ملما کتگ انت۔ بلے ابا ءَ گیشتر گشندہی ءَ وتی بور تاچینتگ، پمیشکا بینجو ءَ گیشتر گستا بیتگ۔ بلے اے گپ ءَ من پہ پہر گوشاں کہ منی ابا جان یک شریں بینجو ءِ ماسٹرے ہم بوتگ۔ انیگا ما آئی ءَ ساری بہشتیگیں استاد گپور ءِ بینجو ءِ سرا لہتے ساز جتی۔ تو زانت، اے ہما دستاں کہ ساری بینجو ءِ ماسٹر بیتگ انت۔ منی پت اولی سانگ ءَ پد بلنگور ءَ جاہمنند بیتگ۔ وتی مات ءُ پتانی چارگ ءَ مدام کہدہ نور محمد ءِ بازار ءَ گوں ماتی پنک ءَ پیادگ رہادگ بیتگ۔ ابا جان ءَ دربرگ ءِ سک باز بودش مان بیتگ۔ اگاں چیزے نہ زانتگی، دربرگ ءِ ہاترا کسان، مزن، ہر کسی گورا پہ شان شتگ۔ منی پت یک شریں زبان دوستے بیتگ۔ گشندہی ءَ ابید منی پت بلوچ راج دپتر ءَ ہم شریں وڑے ءَ آشناگ بیتگ۔ بلوچ راج دپتر ءِ جنگی داستان بہ بنت یا مہری داستان، دوئیں زانتگ انتی۔ آئی ءَ مئے کرا مدام شئیر ونتگ ءُ شئیرانی بابت ءَ مارا گوشتگ انت۔ ابا ءَ وتی زبان سک دوست بیتگ۔ آئی ءِ گپانی تہا وتی زبان ءِ شیرکنی مدام ظاہر بیتگ۔ آئی ءَ مدام جہد کتگ کہ وتی دپ ءَ دراتکگیں گپ زگریں بلوچی ءَ بہ بنت۔ من برے برے لوگ ءَ پہ پریکٹس انگلش ءَ گپ جتگ، گڑا منا ہکل ءُ ہوکل کتگی کہ منی چک لوگ ءَ بلوچی ءَ گپ بجن، بلے آ وتی دو گپ ءَ مدام بژنیگ بیتگ کہ اردو ءَ گوشنتے، یکے محفلانی سرا وہدے سوتے ہلاس بوگی بیتگ، گوشتگ ئے رک جاؤ، ءُ دومی محفلانی سرا یکے ءَ اگاں ڈیلا داتگ، گڑا گوشتگ اش شکریہ۔ منی پت ءَ وہدے ساز ءُ زیملانی بابت ءَ گپ ءُ رپ جت، گڑا مدام گوشتی، اول اللہ، دومی قوم۔ ابا ءَ اے گپ ہم مئے کرا مدام گوشتگ کہ من اگاں بگوشاں منی استاد منی راج انت، منی قوم انت، من رد نہ باں۔ منی پت ءَ مدام وتی راج ءِ کرا اگاں چیزے یا زرے لوٹتگ، گڑا ہزاری دو پنچ سدی گوشتگی ءُ دو ہزاری چار پنچ سدی گوشتگی۔ آئی ءَ وتی قوم ءِ کرا چیزے پچ گرگ پہ احترام وتی حق سرپد بیتگ۔ منی پت ءِ دپ ءَ مدام کندگ ءَ پر بیتگ۔ مزاک ءُ مسکرائی ساز ءُ زیمل ءَ پد آئی ءِ شوکتریں شوک بیتگ۔ منی پت ساری ءَ نہ ڈاکٹراں شتگ، نہ دوا ءُ درمانے وارتگی، بلے انیگاں ڈک ڈک ءَ درمانے وارتگ۔ انیگیں وہد ءَ کماش ءِ گیشتریں وہد جنگلاں گوستگ۔ سہب ءُ بیگاہ جنگلاں بیتگ، برے چکے برتگی گوں، گوں کہیری چتگ ءُ آورتگ گوں۔ اگاں محفلی ءَ روگی بیتگ، گڑا ہما وہد ءِ حساب ءَ وت ءَ سری کتگ۔ من اے گپ ءَ گوشاں رد نہ باں کہ منی پت ساز ءُ زیمل ءِ یک عاشقے بیتگ۔ مدام دربرگ ءِ تہا بیتگ۔ مدام گوشتگی اے دنیا ءَ ساز ءَ ہمینچک دربرئے گیشتر دربرگ ءِ نیمون بیت۔ منی پت سوتانی طرز دئیگ ءَ ماہر بیتگ۔ سوت ءِ طرز دئیگ ءِ وہد ءَ لوگ ءَ الہانیگ بیتگ۔ منی پت ءَ اے گپ مدام کتگ کہ کجام مرد ءِ چک ءَ من ءَ حجام ءَ ءُ اسپتال ءَ دیستگ۔ ءُ پت ءَ راست گوشتگ، ابا بے اسپتال ءَ نہ شتگ۔ منی پت ءِ بیماری علاج ءَ منی بلک ءَ پہ کلگ ءَ سپاہیں روگن ءُ ناگ راستگ داتگ۔ منی پت ءَ ہدا ءِ گوما یک جتائیں کنکشنے بیتگ۔ آ بے بیمار نہ بیتگ۔ نزاناں ہدا ءَ سک دوست بیتگ، پمیشکا بیمار نہ بیتگ یا وت تندرست بیتگ۔ بلے اے گپاں من زاناں ہدا ءِ گوما آئی ءِ مہر مہکم بیتگ۔ منی پت ءَ گاڑی ءِ سواری سک ترستگ۔ اے گپ ءَ بلکیں باز سرپد نہ انت کہ چیا ترستگی۔ منی پت کسہ کنت، یک برے ما گاڑی ءَ سوار سپر ءَ بیتگیں۔ گاڑی ءِ ٹائی راڈ در اتکگ، ما مرگ ءَ رکتگیں۔ نوں ما ترسا منی ءُ گاڑی ءِ میان ءَ جنگ اِنت۔ من اے گپ ءِ سرپدیاں ہم شمارا دیاں کہ منی پت ءَ ساری ءَ وتا ہم گاڑی یے بیتگ۔ منی پت ءِ مرگ ءِ ہاترا بگندے کسے سرپد نہ اِنت کہ استاد ءَ چون مارا یل دات ءُ شت۔ من اے گپ ءَ چوش گیشیناں، منی پت ءِ ناسلامتی اناگہی ہمے شپ ءَ کہ منی پت ءَ اے کوڈہیں دنیا یلہ دات، دم پر نہ بیگ ءِ سبب ءَ۔ ما ہندی ڈاکٹرے آورت۔ ڈاکٹر ءَ منی پت ءِ بی پی چارت۔ منی پت ءِ بی پی چیک کنگ ءِ اے اولی ءُ گڈی رند اَت۔ منی پت ءَ چد ءُ ساری بہ بی پی چیک نہ کنائینتگ۔ ڈاکٹر ءَ گوشت بی پی شر، بزاں نارمل اِنت۔ ہمے ساہ پر نہ بیگ ءِ نیم کلاک ءِ میان ءَ منی پت ءَ بال کت ءُ وتی ابدی جاہ ءَ شت۔ شناختی کارڈ ءَ منی پت ءِ عمر 64 سال اِنت، بلے منی پت ءَ انیگ ءَ ہم مئے کرا گوشتگ کہ منی عمر کم سے کم 80 سال بیت۔ گڈی ءَ من ہمے گوشاں، مئے لوگ یک رہشونی ءَ زبہر بوت۔ ابا جان بہشت ءِ ہنکین بات۔ آمین۔ تو اے نابودیں چکاں سک یات کائے۔